منهنجي مولا علي فرمايو آ، سچو دوست وڏو سرمايو آ. اهي لفظ مون دل ۾ سمايا آهن، ٻه ٽي دوست مولائي بڻايا آهن، ڇو جو ان جهڙي دولت ناهي، سچي دوست جهڙي هن دنيا ۾ دولت. هر هر مهاديو، هر هر مهاديو، بولي شنڪر ڀڳوان ڪي جئي. بم بم ڀوليناٿ، بم بم ڀوليناٿ، شو شو ڀوليناٿ، هر هر ڀوليناٿ، شو شو ڀوليناٿ، هر هر ڀوليناٿ. بم بم ڀوليناٿ، بم بم ڀوليناٿ، شو شو ڀوليناٿ، هر هر ڀوليناٿ، شو شو ڀوليناٿ، هر هر ڀوليناٿ. ڀولا ڀنڊاري تنهنجي مهما اپار آ، ڀولا ڀنڊاري تنهنجي مهما اپار آ، جو آيو تنهنجي دوار تنهنجو ٻيڙو پار آ، جو آيو تنهنجي دوار تنهنجو ٻيڙو پار آ. ڀولا ڀنڊاري تنهنجي مهما اپار آ، ڀولا. جئي جهوليلال سڀني کي. اڄ مان توهان کي يمنوتري واري ڌام ۾ وٺي آئي آهيان. توهان ڏسندا اسان جو يمنوتري جو مندر پٺيان آهي. ڏاڍي ڏکي ياترا آهي پر اسان جي ڏاڍي سڦل ٿي آهي. ڪيدارناٿ ۾ مان توهان کي وٺي هلي هيس، بدريناٿ به ڏيکاريندم. هاڻي ڏسجو يمنوتري جو مندر. توهان کي سڄو مندر اندران ڪونه ڏيکاري سگهنداسين، پر هي نظارا توهان ڏسي سگهو ٿا، ڪيڏا نه سهڻا آهن. هن نظارن کي ڏسي توهان سمجهي سگهو ٿا ته اسان جي يمنا ندي ڪهڙي هنڌ وهي ٿي. ڏسو هاڻي هن نديء کي وهندڙ ندي هتي وهي ويٺي، ڪيترو نه سٺو نظارو آهي. اسان جي هيء ندي وهندڙ ڏٺو نه، ڪيتري نه پوتر، ڪيتري نه سهڻي آهي. اها ياترا آهي ڏاڍي ڏکي، پر هڪ ڀيرو جي توهان نشچي ڪيو نه ته ياد رکو توهان جي ياترا هميشه سڦل رهندي، ڇو ته جڏهن من ۾ وشواس آهي انهن ديوتائن جي پرتي ته هر ڪا ڳالهه سولي ٿي ٿي وڃي. اسان هاڻي سڀاڻي توهان کي گنگوتري ۾ به وٺي هلي ڪري ڏيکارينداسين. تيستائين ڏسندا رهو ايس ڪي ٽي وي. جئي جهوليلال. جئي يمنا مئيا. جي ليڙ آ، ڍڪيل نه ٿو بدن تي ڪپڙي جي ليڙ آ، تڏهن به تنهنجي در تي سوالن جي ڀيڙ آ، تڏهن به تنهنجي در تي سوالن جي ڀيڙ آ. ڍڪيل نه ٿو بدن تي ڪپڙي جي ليڙ آ، تڏهن به تنهنجي در تي سوالن جي ڀيڙ آ. اڻکٽ خزانو تنهنجو جنهن جو نه پار آ، اڻکٽ خزانو تنهنجو جنهن جو نه پار آ، جو آيو تنهنجي دوار تنهنجو ٻيڙو پار آ، جو آيو تنهنجي دوار تنهنجو ٻيڙو پار آ. ڀولا ڀنڊاري تنهنجي مهما اپار آ، ڀولا ڀنڊاري تنهنجي مهما اپار آ، جو آيو تنهنجي دوار تنهنجو ٻيڙو پار آ، جو آيو تنهنجي دوار تنهنجو ٻيڙو پار آ. چوطرف گهمن تنهنجي نانگن جون ٽوليون، چوطرف گهمن تنهنجي نا. महाराज जी, आप पर एक तीसरा आरोप और है, लेकिन वो आपके निजी जिंदगी पर है। आप फिल्मी इंडस्ट्री में रहते हुए अपने परिवार की तरफ बिल्कुल ध्यान नहीं दे रहे हैं। इतने बड़े हो गए हैं, अपने मदर फादर के लिए, माता पिता के लिए कोई बहू नहीं लाए, जबकि आप फिल्मी इंडस्ट्री में रहते हुए इतनी हीरोइनों के साथ काम किया कि आपको कोई भी हीरोइन नहीं पसंद नहीं आई? जी वकील साहब, मैं इसका जवाब भी आपको, सारी हीरोइनों के साथ काम किया है मैंने। तो जैसे खेडूत एक रक्षक करके मेरी मूवी थी, जिसके डायरेक्टर थे जीतू पंड्या जी, उसमें श्वेता सेन करके थी एक हीरोइन। फिर के भाई मकवाना जो है, उनकी गंठड़ी मूवी आई थी जिसमें झील जोशी और जानवी चौहान करके हीरोइन थी। ये बात सही है, लेकिन मैं अभी वहाँ गया नहीं हूँ, वो चीज़ सोचा नहीं है मैंने शादी के लिए। और वैसे आपने ही कहा अभी के निजी सवाल है, तो मैं ये सोच रहा हूँ कि इस सवाल को हम निजी ही रखते हैं। आरोप तो है ना निजी, तो उससे आगे आपको देखना है तो मेरे फ्रेंड राजू भाई है, आप उनसे भी बात कर सकते हैं। सामाजिक इंसाफ सिंधी, हिंदी, गुजराती और कच्छी में जल्द ही देखें।